حبيبي، اللهم صل على محمد وآل محمد. حبيبي ملا. حبيبي. أهلا. اليوم المقاطع كلها وياك. حبيبي، شرفنا والله. السنة ختامها مسك ان شاء الله، مو؟ هاي طبعا مثلا احنا ما نشوف شهر او شهرين او ننشغل وهذا، بس مثل هيك يوم ما نعوفه، يعني لازم نختمه سوا. ان شاء الله، ان شاء الله، يعني هاي نهاية السنه. نهاية السنه. ان شاء الله نروح نزور. هنا تبين الخوه والصداقة بنهاية السنه، دائما مهما يكون الانسان ينشغل وهذا، بس هذا اليوم يتذكر اعزازه، لازم نكمل وياهم. اكيد حبيبي، حبيبي ملا. فحج فراس من الناس المهمين والثابتين والاعزاز بحياتنا. ان شاء الله. اي والله. ان شاء الله. صديق محترم مهم. والبركه. والله الكريم. متدين. متدين. ان شاء الله، ان شاء الله متدين. مؤدب، خلوق، يساعد الناس. الله يوفقك. زين، خجول. حرف خلي خدود حمر يصير يوم. والله العظيم هاي حقيقه، قسما بالله يا حجي، اليوم ولا كمل. حبيبي، انت الافضل. الله يسلمك، لا العفو حبيبي، والله العظيم. بس اليوم عندنا ضيف شرف راح نشوفكم اياه. اهلا ومرحبا. وحيوه طبعا هذا الضيف، اهلا وسهلا. زعبل، شيخ زعبل. هذا الشيخ زعبل. هذا الشيخ زعبل ابن مرتضى، هذا مرتضى. بس مرتضى، هذا ال location يخبل طالع. إيه. والله شنو؟ لك بابا انت با حجي، شلون حلو المكان. نصب الشهيد. ونرجع الزعبل. لا، خذ راحتك حبيبي، يلا زعبل، شنو، كل سنة وانت بخير. حجي، بهذا اخر يوم بسنة 2022، شو تحب تقول؟ يعني هذا اليوم راح يتارشف منا للسنة تجي ان شاء الله، الله يعطينا اللهم صل طولة على العمر. محمد وآل محمد. الهي كل يعني حقيقة مرات اكو كلمات واحد يعجز يحكيها. يقول اللهم اختم هذه سنتي بخير ويومي بخير وشهري بخير وساعتي بخير. اسال الله التوفيق والصحة والسلام والستر والعافيه. خلينا ننسى شوية الام السنة زين، الماضيه. سؤال- سؤال. لحظه، خلينا ننسى بس آلام. سؤال- سؤال. اوقف يا أرجوك، حبيبي. أرجوك. طبعا مرتضى دائما لا، هاي السنة تعتبر سنة اسلامية، يعني من ضمن المذهب الاسلامي انه معتقداته لو شنو؟ لا، هاي السنة مو احنا تعرف اليوم المسلمين ما عندنا هاي، احنا عندنا سنة هجريه، بس احنا مع اخواننا المسيحيين لا بس نجي، واحنا هذا التاريخ اللي يعني قصدك انه هذا عيد المسيح؟ إيه طبعا، عيد المسيح هذا 1/1/2000، هذا يسمونه عربي، احنا هجري. بس احنا شو متفاعلين اكثر من المسيح. يا حجي. حبيبي ملا. في هذا العام. في هذا العام وفي كل عام. إيه. اللهم وفق واستر واحفظ كل من قال يا رب ارحمنا برحمتك يا رب. اللهم وفقنا، اللهم استرنا، اللهم اقض حاجة كل محتاج. كل شيء تمام. اللهم شافي كل مريض يا رب. لو سهل. حبيبي، الدعاء وجه هذا الشخص. ايه حجي. حبيبي. يقول لك اكو دعاء انه لله الحمد والشكر على ستري بهذه السنه. اي والله. على تعقب المصائب، يعني الله سبحانه وتعالى في هذه شوف السنة بس احنا الماضي نسال الله ان اذا كنا لنا سيئات فنسال الله ان يغفر ذنوبنا، واذا كنا حسنات فاسال الله ان يسجلها. بس احنا خلينا نبدي بالسنة دي، خلينا نقلب صفحه، خلينا نشوف احنا ايش راح نسوي، خلينا نستفاد من اخطائنا السنة الماضية، مو؟ ايش سوينا نخليها قدامنا. ضوجنا ابونا، امنا، صديقنا، اخونا، يعني بشغلنا، بعائلتنا، بالحبيب، بالحبيبه، بكل الامور اللي ايه حجي. حبيبي ولا انت تقول الحبيبه، شوف الحبيبة الام، الاخت، يعني كل شيء. احنا لأن مرات احنا ما نقول الزوجة أفكارنا. مثلا حجي. طبعا الزوجة هي الاول، هي الاهم حقيقه، يعني لان هي حبيبه زوجتي، حبيبتي يعني. الله اكبر، مرتضى. مرتضى. انت شنو هذا الحجي؟ والله اخوي، انا ما اعرف شنو الحبيبة. هاي شغله الاستاذ. لا، الحبيبة امي حبيبتي، زوجتي حبيبتي، بنتي حبيبتي، اختي حبيبتي. صحيح. حقيقة يعني مو احنا كلمة الحبيب والحبيبتي، لا، حبيبه وحبيبه، بس احنا هذا موضوع حبيب وحبيبه، بس احنا نحكي على زين. الموضوع. الامام علي يقول شلون حبيب ولا يجيبوا حبيبه؟ ايه. يعني شنو؟ على الزهراء سلام الله عليها. سلام بعد الله على استشهاد. السيدة مولاتي. بعد استشهاد الزهراء. استشهاد الزهراء سلام الله. ايه، يوقف على قبرها. يعني فيندبها يندبها. حب علي بن ابي طالب وفاطمة الزهراء ما ينوصف حقيقة، ايش قد ما هسه احنا نحكي ونسوي ما يجي يعني وصف. عنده مشاعر. فحكينا يا ملا علي على موضوع السنة هاي، نقول يابا احنا خلينا نستفاد من الاخطاء السابقه، لان احنا مو محسوبين. حجي، لازم اريد عندنا أخطاء. احكي وياك. سؤال، يعني موضوع خاص يمكن انت ما تقبل تحكي، بس انا راح احكي لان بفائده. ان شاء الله. يعني قضية الصدقه. انت اللي متعود عليها وهذا للناس، تنصح الناس على هذا الموضوع. شنو اللي صار بحياتك من خلال الصدقه؟ الله الله، فلوسنا سبحانه. خلصت من الصدقه. شوف، احنا ولو انا ما اريد احب يعني اعلن لا، بس وكذا. الفائدة يعني. بس هي كاميرا الله سبحانه وتعالى افضل من كل الكاميرات اللي موجودة حاليا بالعالم. الله سبحانه وتعالى يدري ما في سريره البشر. في قلبي. يعني اليوم انا من انطي صدقه او اساعد او كذا، شوف اليوم كل الحياه شنو انعكاسه شوف عليك الشخصي؟ الحياة اليوم كلها مصالح، اكو مصالح مشروعه، احنا حتى ويا الله عندنا مصلحه، احنا ليش نصلي؟ حتى نطب الجنه، حقيقه. فاكو مصالح مشروعه، اليوم الله سبحانه وتعالى يقول لك داووا مرضاكم بالصدقه. يعني استروا، الله سبحانه يستركم، ادفعوا صدقه، كل الامور يعني انا هذه اي، فريد تجربه حق. شوف ملا، يعني هواي اكو تجارب الصدقات، يعني هسه احنا طبعا ناس ماديين نحكي عن الامور الماديه من غير الامور. هسه الميت يقول له صلي عليه صلاة الوحشه، بس قبل صلاة الوحشة ادفع له صدقه، اذا ماكو صدقه تروح تصلي صلاة الوحشه. شوف الصدقه، الله سبحانه وتعالى قدمها الصدقة قبل صلاة الوحشه، المال والبنون، قدم المال والبنون. انت تقول لي شنو تجاربك، شنو امور؟ هواي تجارب الله سبحانه وتعالى يعني من ينطي. اليوم انا عندي فد شغله، انطي واحد، الله ما ينطيني 10، يعطيني 100. يقول الله يضاعف من يشاء. انت هاي تجربه انا لامسك؟ كتجربة ودلالا. الاخ مرتضى البارحة احنا رحنا على احد المكانات، يمكن صورنا، دفع مبلغ بسيط، انا متاكد يقينا خلال هاي الفترة اذا ما اجى في 10 مرات انا الخسران، انا خسران الي. يعني عن تجربه انت عن تحكي. تجربه، بس من كانت خالصة لله سبحانه وتعالى وليس للرياء ولا التصوير. اللهم صل على محمد وال محمد. حج، هاي مالتك اليوم من نورنا حج رحيم. كل سنة وانت سالم، كل سنة وانت طيب. ان شاء الله بالخير والسلام. الله يحفظك ويديمك. خير وبركه. شو البركة اليوم انحلت علينا. يا هلا يا هلا بالحجي حج فراس. اللهم صل على محمد. هاي الاصلية شو اسمها؟ الله يوفقك حبيبي. حبيبي الحجي، اهلا وسهلا ومرحبا، كل عام وانت بالف خير. انت بالف خير. ان شاء الله سنة خير عليك. على الجميع ان شاء الله بحق محمد وآله. شلون يوم حلو، هم اخر سنة وهم الحجاج يمي، شنو من توفيق هذا اليوم، الحمد لله رب العالمين.